أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. دودھ پینے کی دعا. اللهم بارك لنا فيه وزدنا منه. اللهم بارك لنا فيه وزدنا منه. اللهم بارك لنا فيه وزدنا منه. ترجمہ: اے اللہ برکت عطا فرما ہمارے لیے اس میں اور ہمیں اور زیادہ عطا فرما. آمین ثم آمین یا رب العالمین. اللهم بارك لنا فيه وزدنا منه. اللهم بارك